ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى جان-جىگەر قېرىنداشلار، ئۇستازلار، ۋەتەنداشلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى قىيامەتكىچە بولغان ۋە ئۇ دۇنيادىكى ۋاقتىڭلارمۇ خەيرلىك بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە سالام بېرىۋاتىمەن. بىز 2-ئاينىڭكى 15-كۈنى ئەركىنكامنىڭكى يەتتىنچى كىتابى چىقتى. ئۇنىڭدىن كېيىن 2-ئاينىڭ شۇ 15-كۈنى بىزنىڭكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىدە دېگەن دەرسىمىز تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن بىز پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن ئۆزىمىز تېخىمۇ ئاكتىپ بىر ئىنسان بولۇش ئۈچۈن شۇ نىيەتتە ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى بۇ كىتابىنى، قولۇمدىكى بۇ كىتاب، مۇشۇ كىتابىنى دەرس قىلايلى دېگەننى كۆزدە تۇتۇپ، بىرگە ئۆگىنەيلى دېگەن مەقسەتتە سىلەر بىلەن بىرگە مۇشۇ بىر پىلاننى تۈزەپ، يېڭىدىن، قايتىدىن بىز تېخىمۇ پاسسىپلىقنى تاشلاپ، ئاكتىپ ياخشى بولغان بىر ئىنسان بولۇش ئۈچۈن زادى قۇرئان بىزنى قانداق قىلىپ ياكى بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئاشۇ ۋاقىتتىكى ساھابىلەرنى، ھازىر كەمگىچە ئىنسانىيەتنىڭكى ئىلىم-پەن تەرەققىياتىغا ياكى بولمىسا پۈتكۈل ئىنساننىڭكى ھەر قايسى ساھەلىرىدە، تۇرمۇشى بولسۇن، بىلىم ساھەسى بولسۇن، مەيلى سانائەت بولسۇن، ھەر قايسى ساھەلەردە ئىلىم-پەن تارىخىغا تۆھپە قوشقان شۇ ئەزىز ئۇستازلار، شۇلار قانداق قىلىپ ئاكتىپ ئىنسانلار بولدى؟ پاسسىپ ئىنسان ئەمەس، يەنى ئاكتىپ ئىنسان بولدى. بۇ توغرۇلۇق ئاللانىڭ قانداق كۆرسەتمىسى بار قۇرئانى كەرىمدە؟ شۇنى نېمە قىلىپ، تۇتقا قىلىپ تۇرۇپ، شۇنى تېما قىلىپ تۇرۇپ، ئۇستازنىڭكى يازغان بىر ئەسىرى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا. بۇنى باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز بىلەن مەسلىھەتلىشىپ، كىتابنىڭكى نېمىسىگە قارىساڭلار، كىتاب 2014-يىلى ئىستانبۇلدا نەشر قىلىندى. بۇ تەرىپىگە قارىساڭلار، ھەرقاچان كۆرىسىلەر، تەرجىمان، تەرجىمە قىلغۇچى باتۇر قاراخانلى، پىلانلىغۇچى ئابدۇلئەزىز بەشتوغراق، hayatkitabim.com دېگەندە، دۈشۈن نەشرىياتى، دۈشۈن يايىنچىلىق تەرىپىدىن نەشر قىلىندى. بۇنىمۇ بىر قېرىندىشىمىز ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلغاندىن كېيىن 1000 دانە باستۇرغان. ئاللا ئىگەم ئۇ قېرىندىشىمىزدىنمۇ، باتۇر قاراخانلى قېرىندىشىمىزدىنمۇ رازى بولسۇن. ئىنشاللا، ئەگەر بۇ كىتابتىكى مەزمۇننى ياخشى كۆرگەن بولساڭلار، بۇنى، بۇ ۋىدېئونى باشقا قېرىنداشلار بىلەن پايلىشىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. نېمىشقا نەچچە كۈندىن يانقى دەرس قىلالمىدىڭ دېگەن ۋاقتىڭدا، 16-، 17-چىسلا مەن ئافيونغا ئەتىگەنلىكى، يەنى جۈمە كۈنى ئەتىگىنى سائەت 9:30، 10:30دا يولغا چىقىپ، كەچلىكى سائەت 6دە ئاران ئافيونغا باردۇق. 8 سائەتتىن ئوشۇق، 8 سائەتتىن ئوشۇقراق يول. شۇنىڭ بىلەن ئۇ يەردە بىزنىڭكى بىر ئافيوندا رىبات بارتتى. يەنى رىبات پۈتكۈل تۈركىيەنىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن 500دەك كىشى بىر مېھمانخانىغا توپلىنىپ، ئاشۇ يەردە كۈنلۈكىگە 100-200 لىرادىن پۇل تۆلەيدىغان گەپ ئادەم بېشىغا. شۇ يەرگە تەكلىپ قىلغاچقا، مەن شۇ يەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئەتىسى كۈنى، يەنى 17-چىسلا مەن مۇشۇ ئۆزۈم تەشكىللەپ قىلغان بىر پروژە تۈرلەر بارتتى. مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى 200 سائەتلىك تەپسىر دەرسىنىڭكى خەتلىك فىلىم قىلىنىشى ۋە باشقا تىللارغا تەرجىمە قىلىنىشىغا ئائىت دوكلاتنى سۇندۇم. ھەمدە ئۆزىمىزنىڭكى ئارقىسىدا كۆرگەن ئوخشاش ئۆزىمىزنىڭ قىلغان كىتاب تەرجىمە ۋە نەشر ئىشلىرىغا ئالاقىدار، بۇ توغرىدا ئىشنى قەيەردىن قەيەرگە كېتىپ بارىدۇ، شۇ توغرىلىق قىسقىچە دوكلات بېرىپ، 15 مىنۇتلۇق دوكلات سۇندۇم. ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزمۇ ناھايىتى قارشى ئالدى. ئاندىن كېيىن ئەتىسى، يەنى شۇ 17-كۈنى ئاخشىمى، جۈمە كۈنى كەچتىكى سائەت 8:30دا، 9دا باشلانغان ۋەھىي ۋە ھايات پروگراممىسىغا نەق مەيداندا قېتىلدىم. ئۇنىڭ 18-چىسلا مەن بايادىن دېگەن دوكلاتنى بەردىم. ئۇنىڭدىن كېيىن 19-چىسلا بىزنىڭكى ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭكى تۈركىيە، ئىستانبۇلدا پائالىيەت بولىدىغان بولغاچقا، ئانا تىل كۈنى بولغاچقا، يەنە بىرسىگە دادامنىڭ ۋاپات بولۇپ كەتكىنىگە 5 يىل بولغان بىر كۈن. مەن شۇڭا شەنبە كۈنى ئاخشىمى سائەت 1:30دا، 1دىن 1:30دىكى يەنە يولغا چىقىپ، ئافيوندىن يەنە قايتا 8 سائەتلىك يولنى يۈرۈپ، ئەتىگىنى سائەت 8:30دە ئىستانبۇلدا بولاپتىمەن. ئۇنىڭدىن كېيىن پائالىيەتكە قاتناشتىم. ناھايىتى ياخشى ئۆتكۈزۈلۈپتۇ. شۇندا كۆپ بالىلار، ئوقۇغۇچى بالىلار كەپتۇ. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئۆسمۈرلىرىمىزنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى بۇ بىزنىڭ يىغىنغا قاتنىشىپ، 130 كىشىلىك بىر توپلانتى سالونى، ئىلمىي مۇھاكىمە يىغىنى بىلەن، ئانا تىل بايرىمى بىلەن، ئانا تىل كۈنىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن تولۇپ تېشىپ كېتىپتۇ. ھەتتا چۈشلۈك تاماقمۇ يەتمىدى. ئۇندىن كېيىن كەچلىكى، يەنى شۇ 19-چىسلا، يەكشەنبە كەچلىكى ئۇ ئىش تۈگىگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئىسمەكتە مېنىڭكى بىر رادىيو پروگراممىچىلىقى دېگەن بىر دەرسنى باشلىغان، 10-ئايدا ياپونىيەدىن يېتىپ كەلگەندىن كېيىن، قاتنىشالماي قېلىپ قالارمەنمىكىن دېسەم، زاپاس ئوقۇغۇچىلار قاتارىدىن تېلېفون قىلىپ، كەلسەڭ، دەرسنى ئالساڭ بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن ئىسمەكتە ئۇ دەرسنى پۈتتۈردۈم. بۇ شۇ ئىسمەكنىڭكى ماڭا بەرگەن قاتىلىم بەلگىسى، رادىيو پروگراممىچىلىق دەرسى 120 سائەت ئەتراپىدا دەرسكە قېتىلغانلىقىم ئۈچۈن مەن بۇ بەلگىنى ئالدىم. ئەلھەمدۇلىللا. بەلكىم بۇنىڭدىن كېيىن شۇنداق نىيىتىمىز بار ئەمدىچۇ. مۇشۇ نەشرىيات ئىشلىرىمىزنى تور رادىيوسى شەكلىندە تەرەققىي قىلدۇرۇش. ئۇنى ئالدىم، ئۇندا بىر خۇشاللىق بار. بىر كۈندە ئەمدى ئۈچ خىل، ئۈچ تۆت خىل خۇشاللىق بولدى، ئەلھەمدۇلىللا. شۇڭلاشقا مەن سىلەرگە بۇ دەرسنىڭكى ئۈچىنچى دەرس بولىدۇ بۈگۈن. ئۇ ئىككى كۈنلۈك دەرسنى قىلالماي قالدىم. بۇنى مەن تولۇقلىۋېتىمەن. ئىنشاللا، بۇنىڭدىن چوقۇم سىلەرنىڭكى مەنپەئەت ئالىدىغانلىقىڭلارغا ۋە مېنىڭمۇ مەنپەئەت ئالالايدىغانلىقىمغا قاتتىق ئىشىنىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىز بار بول دېگەن تېمىنى تۈگەتكەن. يەنى ۋەھىيگە ئاساسەن، ياخشىلارنىڭ ئىككى خىل بولىدىغانلىقى، بىرسىگە 10 ساۋاب، يەنە بىرسىگە جەننەت بىلەن مۇكاپات بېرىدىغانلىقى توغرۇلۇق دېگەنتۇق. ئەمدى بۈگۈن ئەمىن دېگەنلەر نېمە سەۋەبتىن مەجنۇن دېيىشتى؟ ئاللا نۇقتىسىدىن پەرق، ئاكتىپ ئىيى بىلەن ياخشى، ئاكتىپ ياخشى بىلەن پاسسىپ ياخشى. ئۇندىن كېيىن مۇشرىكلار نۇقتىسىدىن پەرق. ئۇنىڭدىن كېيىن ئۇرۇق تۇغقانلىرى نۇقتىسىدىن پەرق. ئەڭ ئاخىرىدا ئاللا رەسۇلىنى ئاكتىپ ياخشى قىلغان قۇرئان دېدى دېگەن مۇشۇ كىچىك تېمىلار بىلەن كىتابنىڭ بىرىنچى بابىنى سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئەمىن دېگەنلەرنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇرۇن ئەمىن دەيتتى. ئۇنى ھەتتا قانداق ئىشلارغا تەكلىپ قىلغانلىقى توغرۇلۇق ئۆتكەن سائەت بۇنى بىرگە ئۆگەندۇققۇ دەيمەن. ياق. ئۇنداق بولسا ئۆگىنىۋېتەيلى بۈگۈن. ئەگەر قولۇڭلاردا توردىن بۇ كىتابنى چۈشۈرگەن بولساڭلار، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، مەن بۇنى يېزىپ قوياي مۇ يەرگە. قانداق چۈشۈرىسىلەر دېگەن چاغدا فېيسبۇكتىن تور كىتاب. تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، فېيسبۇكتا بىر گۇرۇپپا بار. ئاشۇ گۇرۇپپىدا بۇ كىتابنىڭكى تور كىتاب نۇسخىسى چىقىرىپ قويۇلغانلىق. شۇ يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇ كىتابنىڭكى 20-بەت. يەنى ئەمىن دېگەنلەر نېمە سەۋەبتىن مەجنۇن دېيىشتى؟ يەنى ئەمىن دېگەن گەپ، نېمە، مۇھەممەد ئەمىن دەيدۇ. ئەمىن دېگەن گەپ شۇ ئادەم ئىشەنگىلى بولىدىغان، ئىشەنچلىك، بىخەتەر، ئىشەنچلىك دېگەن گەپ. مەجنۇن دېگەن گەپ ئەمدى مەجنۇن بولۇپ قالدىڭمۇ، ساراڭ بولۇپ قالدىڭمۇ، دەلتە بولۇپ قالدىڭمۇ دېگەندەك مەجنۇن. ئەرەبچە گەپ. رەسۇلۇللانىڭ ھاياتىنى ۋەھىينىڭ يول كۆرسىتىشى ئاستىدا ئوقۇغانلار، چۈشەنگەنلەر ئۇنىڭ ۋەھىي ئارقىلىق يېڭى ھاياتقا ئىگە بولغانلىقىنى ھەيرانلىق ئىلكىدە بايقايدۇ. ۋەھىي سۆيۈملۈك رەسۇلۇللانىڭ ھاياتىدا بىر بۇرۇلۇش نۇقتىسى ئىدى. ۋەھىيدىن بۇرۇنقى ھاياتى بىلەن ۋەھىيدىن كېيىنكى ھاياتى ئارىسىدا بىر خىل ئىزچىللىقنىڭ بارلىقى ھەققىدە ھېچكىم دەۋا قىلالمايدۇ. يەنى ۋەھىيدىن بۇرۇنقى ھاياتى بىلەن ۋەھىيدىن كېيىنكى ھاياتى ئوخشاشمىدى، بىر تۈز سىزىقىدا ھېچقانداق ئۆزگىرىش يوقمىدى دەپ ھېچكىم ئېيتالمايدۇ. يەنى بۇنداق بىر دەۋا ھېچقانداق بىر بۇرمىلاش بىلەن ھەقلىق بولالمايدۇ. ئەگەر بىز بۇرمىلىماقچى بولسىڭىز، شۇنداق دەپ چىقىرالايسىز ئۇنى، ئەمما ئانداق قىلمىسىڭىز، ئانداق مەنا چىقمايدۇ. بىزگە مەلۇم بولۇشىچە، بۇنداق بىر داۋانى قىلغۇچى بىردىنبىر كىشى بائاس ئىدېئولوگىيەسىنىڭ قۇرغۇچىسى، ئەرەب مىللەتچىسى، خىرىستىيان مىشېل ئەفلاق بولۇپ، ئۇ «مۇھەممەد جاھالەتنىڭ پەرزەنتى ئىدى» دېگەن ئىدى. دېگەن سەپسەتىنى داۋا قىلغان. بۇ ئارقىلىق جاھالەتنى يۇقىرى كۆتۈرۈپ، ئەرەب مىللەتچىلىكىنى ئۈستۈن قىلماقچى ئىدى. ئۇنىڭكى مەقسەت نىشانلىرىنىڭ ئارقىسىدا ياتقان سۇيىقەستىنى دەۋاتىدۇ. ئۇنىڭ رىسالەتتىكى رولىنى نەزەردىن ساقىت قىلىش، ئۇنى يوق قاتارىدىن كۆرۈشتىن باشقا بىر نەرسە ئەمەس. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئان ۋەھىي كېلىشتىن بۇرۇنمۇ ئوخشاش شۇنداق ياخشىتى، ئانداق ئەمەس. ياخشىلىقى ياخشى، ئەمىللىكى ئەمىل. لېكىن ئۇنىڭ ھاياتىدا بىر ئۆزگىرىش بولدىمۇ، يوقمۇ دېگەنگە كەلگەن ۋاقتىدا، ئۇ چاغدىكى ھاياتى بىلەن كېيىنكى ھاياتى ئوخشىمايدۇ. مەسىلەن، پەيغەمبىرىمىزنىڭ ۋەھىيدىن بۇرۇنقى ھاياتى قۇرئاندا زۇھا سۈرىسىدە بايان قىلىنىدۇ. ئۇ ۋەھىي كېلىشتىن بۇرۇن قايمۇققان بىلىپ ھىدايەت قىلمىدىممۇ؟ يەنى قايمۇققان بىلىپ ھىدايەت قىلمىدىممۇ دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنىڭ 93-سۈرىسى 7-ئايەت. شۇرا سۈرىسىنىڭ 52-ئايىتىدە سەن ۋەھىيدىن ئىلگىرى، يەنى سەن قۇرئاننىڭ ۋە ئىماننىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقمايتتىڭ. 52-، شۇرا سۈرىسى 52-ئايەت. رەسۇلۇللانىڭ ھاياتىغا مۇناسىۋەتلىك ئەڭ ئىشەنچلىك مەنبە بولغان قۇرئانغا ئاساسەن، ئۇ ۋەھىيدىن بۇرۇن نېمە ئىش قىلىشنى بىلمىگەن، قايمۇققان كىشى بولۇپ، كىتابتىن ۋە ئىماندىن بىخەۋەر ئىدى. قۇرئانغا ئىمان كەلتۈرگەن ھەر مۆمىن ئۇنىڭ پەيغەمبەر ھەققىدىكى خەۋەر بەرگەن بۇ ھەقىقەتلەرگىمۇ ئىمان ئېيتىدۇ. ئۇنىڭدىن باشقا، شۈبھىسىزكى، سەن ھەقىقەتەن گۈزەل ئەخلاققا، يەنى خۇلققا يارىتىلىشقا ئىگە دېگەن ئايەتمۇ ئۇنىڭ پەيغەمبەرلىكىدىن بۇرۇنقى ھالىتىدىنمۇ خەۋەر بەرمەكتە. ئۇنداقتا يۇقىرىدىكى ئايەتلەر بىلەن بۇ ئايەت قانداق بىرلەشتۈرۈلىدۇ؟ ئاللا رەسۇلىنى پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنمۇ ياخشى كىشى ئىكەنلىكى شەكلىدە چۈشىنىش كېرەك. ئۇنىڭ پەيغەمبەرلىك كېلىشتىن بۇرۇنمۇ ياخشى ئىكەنلىكىگە پەقەت دوستلىرىلا ئەمەس، ئۇنىڭ ھەتتا دۈشمەنلىرىمۇ شاھىت ئىدى. بۇ توغرۇلۇق ئانالىزنى تۆۋەندە كۆرەيلى. ئاللا رەسۇلى نۇقتىسىدىن پەرق. سۆيۈملۈك پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەرلىكتىن بۇرۇنقى ياخشىلاردىن بولغان بولسىمۇ، لېكىن ئاكتىپ ياخشىلاردىن ئەمەس ئىدى. ئۇنىڭ پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىشتىن بۇرۇن ئاكتىپ ئەمەس، پاسسىپ ياخشىلاردىن ئىكەنلىكىنى قۇرئان ئۆزى بايان قىلماقتا. ئەي سەن ياتقان كىشى، تۇر ۋە ئىنسانلارنى ئاگاھلاندۇر. 74-سۈرە، 1 ۋە 2-ئايەت. ياتقان ياخشى پاسسىپ ياخشى بولۇپ، ۋەھىي پاسسىپ ياخشىغا ئارقىمۇ ئارقىدىن ئەمر بەرمەكتە. قۇم، تۇر. ھەجگە بارغان چاغدا كۈلۈشلەر، ساقچىلار، قۇم، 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 قۇم. ئاياللار، ئايال ساقچىلار ياكىچۇ يۈزىنى يۇيۇۋالغان. ئاشۇنداق دەپ، كەبىنىڭ ئەتراپىدىكى پەشتاقىدا ئولتۇرۇۋالغان ئادەملەرنى قۇم، قۇم، قۇم دەپ ھەيدەيدۇ. ئۇ دېگىنى ئولتۇرما، تۇر. ياكى بولمىسا تاۋاپ قىل، ياكى بولمىسا باشقا ئىش قىل. بۇ يەردە تۇرۇۋالساڭ، باشقىلارغا پۇتلىشىپ قالىسەن دېمەكچى. ئۇ ئۆزىگە ياخشى ئىدى. ئىجتىمائىي ھاياتقا ئەمەلىي بىر مۇداخىلە قىلمىغانىدى. رىسالەتتىن بۇرۇن ئۇنىڭ ئىجتىمائىي گۇمراھلىققا قارشى ئېلىپ بارغان ھېچقانداق بىر ئەمەلىي ھەرىكىتىنى تارىخىي ماتېرىياللاردا ئۇچرىتالمايمىز. خەيرىيەت ئۇيۇشمىسى ياكى فۇزۇلۇن، قولىدىن كېلىشىچە ياخشىلىق قىلىدىغانلار مەنىسىدىكى خەيرىيەت ئۇيۇشمىسى ھىلفۇل فۇزۇل، ھىلفۇل فۇزۇل دەپ ئاتالغان بۇ ۋەقەمۇ بۇنىڭدىن مۇستەسنا ئەمەس. نېمىشقا؟ تۆۋەندە ئوبدان تىڭشايلى. يەنى ھازىر بىز قىلىۋاتقىنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىدىن كېيىن باشلىغان پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتاب، يەنى قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن. بۇ كىتابنى ئەگەر توردىن چۈشۈرۈپ ئوقاي دېسەڭلار، مەن مەيگە يېزىپ قوياي. تور. تور كىتاب دەپ ئىزدىسەڭلار فېيسبۇكتىن، بۇ كىتابنىڭكى PDF نۇسخىسى، تور كىتاب نۇسخىسى سىلەرگە ھەقسىز نېمە قىلىڭلىق. كىتابنىمۇ بىز 1000 دانە باستۇرغان بىر قېرىندىشىمىز ياردىمى بىلەن ئۇنى تارقىتىپ، قولىمىزدا جىق قالمىدى. ئەگەر بۇنى كىتابتىن پايدىلىناي، مەن كىتابنى ئوقۇسام بولىدۇ دەيدىغانلار مەن بىلەن ئالاقىلەشسەڭلار، پوچتىدىن سېلىپ بەرسەك بولىدۇ. كىتابنىڭ باھاسى تۈركىيە ئۈچۈن 10 لىرا، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئۇيۇشما بۈگۈنكى خالىسانە ھەمكارلىق جەمئىيىتىگە ئوخشاپ قالاتتى. بۇ ئۇيۇشمىنىڭ رەسۇلۇللانىڭ رىسالەتتىن بۇرۇنقى ھاياتىدا ئايرىم بىر ئالاھىدىلىكىنىڭ بولمىغانلىقىنىڭ بىر ئىسپاتى. بۇ ئۇيۇشمىغا ئەزا بولغان قەبىلىلەرنىڭ ئۇ پەيغەمبەر بولۇشى بىلەن ئۇنىڭغا قارشى ئۇرۇش ئېلان قىلىش ئىدى. بۇ ئۇيۇشمىنىڭ ئەڭ ئاكتىپ ئەزالىرىدىن بىرى بولغان ئادى قەبىلىسى بۇنىڭغا مىسال بولالايدۇ. بۇ ئۇيۇشمىغا قاتناشقان جۇبەير بىن مۇتئىم ھىلفۇل فۇزۇلىدا ئىتتىپاقلاشقان، رەسۇلۇللاھقا قارشى بەدرىدە ئۇرۇشقان ۋە ئەسىرگە چۈشكەن ئىدى. ئاللاھتىن ئالغان «تۇر، قوپ ئورنۇڭدىن» ئەمرى بىلەن ئورنىدىن دەس تۇرغان رەسۇلۇللا ئۆزىنى تونۇيدىغان ھەممە كىشىنى ھەيران قالدۇرغان ئىدى. بۇ ھەيرانلىق ئۇنى نېمە دەپ ئاتايلى دېگەن سوئالغا جاۋاب تېپىش ئۈچۈن بىر يەرگە جەم بولغان مەككە مۇشرىكلىرى ئارىسىدا بولۇنغان سۆزلەردىن مەلۇم. بۇ قايمۇقۇش «ئۇنى قانداق قىلىمىز؟» دېگەن سوئالغا جاۋاب ئىزدىگەندىمۇ كۆرۈلگەن ئىدى. كافىرۇن سۈرىسىنىڭ نازىل بولۇشىغا سەۋەب بولغان ئۇ ئەخلاقسىز تەكلىپنى رەسۇلۇللاھقا سۇنغاندا، ئالغان جاۋابى ئالدىدا تېخىمۇ گاڭگىراپ قېلىشقان ئىدى. ئى تاغا، ئاللاھ بىلەن قەسەمكى، كۈننى ئوڭ قولۇمغا، ئاينى سول قولۇمغا بەرسە ۋە بۇ داۋادىن ۋاز كەچ دېسە، ئاللاھتىن بىر ئەمىر كەلمىگۈچە مەن بۇ داۋادىن ۋاز كەچمەيمەن. ھەرگىزمۇ ۋاز كەچمەيمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇ قەدەر ئاكتىپ قىلىۋاتقان زادى نېمە؟ ئۇنداقتا، يەنى ئۇلار ئۇنى ھېچقاچان بۇ ھالەتتە كۆرۈپ باقمىغانىدى. ئۇنىڭدىكى بۇ ئۆزگىرىش ئەڭ يېقىن كىشىلىرىنىمۇ ھەيران قالدۇردى. ئۇنداقتا ئۆزگەرگەن نېمە ئىدى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ئادەم، يەنى باشقا بىر نېمىگە ئۆزگىرىپ كەتتىمۇ؟ ياكى ئۇنىڭ ئۆزگىرىشىدە بىر سەۋەب بارمۇ؟ بۇ توغرىلىق ئويلىنايلى. ئۆزگىرىش پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولغانلىقى ئۈچۈن ئىدى. مەككە ۋە ئەتراپىدا مۇشرىك ئېتىقادىنى ياخشى كۆرمەيدىغان كىشىلەر بار ئىدى. ھەزرىتى ئۆمەرنىڭ تاغىسى زەيد بىن ئامىر بىن تۇفەيل، ھەزرىتى خەدىچىنىڭ تاغىسىنىڭ ئوغلى ۋەرەقە بىن نەۋفەل، تائىپلىق داڭلىق شائىر ئۇمەييە بىن ئەبىس سالىت، ئۇممۇ ھەبىبەنىڭ ئېرى ئۇبەيدۇللا بىن جاھش ۋە ئوسمان بىن سۇۋەيس بۇلاردىن ئىدى. زەيد بىن ئامىر ھەزرىتى ئىبراھىمغا، كۆزۈم بىراز مىقىپ قالدى، ئەينەكنى تاقىۋالاي. زەيد بىن ئامىر ھەزرىتى ئىبراھىمنىڭ دىنىغا سادىق ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا ئېيتقان بىردىنبىر ھەنىف ئىدى. ئاللا رەسۇلىدىن بۇرۇن ھىرا غارىغا چىققانلىقى مەلۇم بولغان تۇنجى ۋە بىردىنبىر كىشى بۇ ئىدى. قېرىندىشى خەتتاب تەرىپىدىن ئېتىقادى سەۋەبلىك چۆلدە ياشاشقا مەجبۇر بولۇپ، ئۇ يەردە ۋاپات بولغان. قالغانلىرى كېيىن خىرىستىيان بولغان. ۋەرەقە كىتابى مۇقەددەسنى ئوقۇيتتى. ئۇمەييەمۇ شۇنداق ئىدى. ئۇبەيدۇللا ھەبەش مۇھاجىر ئىدى. لېكىن ئۇ يەردە ھاراققا ئۆگىنىپ قېلىپ، خىرىستىيان بولغان. بۇ ھەنىف ئىساۋىيلار ياخشى كىشىلەر ئىدى. جەمئىيەتتىكى گۇمراھلىقنى بايقىغان بولۇپ، بۇ ۋەزىيەتكە نارازى ئىكەنلىكىنى ئىپادىلىگەن ئىدى. لېكىن ھېچقايسىسى جەمئىيەتنى ئۆزگەرتىش ئۈچۈن ھەرىكەت قىلمىغان ئىدى. ھەممىسى پاسسىپ ياخشىلاردىن ئىدى. ھېچقايسىسى جەمئىيەتنى ئىچىدىن يەپ تۈگىتىۋاتقان شىرك بالاسىغا قارشى كۈرەش قىلمىغان ئىدى. بۇ كىشىلەردىن ھېچبىرى ئۆز ئالدىغا بولسىمۇ جەمئىيەتنى ئىسلاھ قىلىش ئۈچۈن مەيدانغا چىقمىدى. مەيدىسىنى كېرىپ مەيدانغا چىقمىدى، قەدىرلىك قېرىنداشلار. رىسالەتتىن بۇرۇن ھەنىف بولۇش مەقبۇل بولۇپ، ھەنىفلەر مەدھلەنگەن كىشىلەر ئىدى. لېكىن رىسالەتتىن كېيىن ھەنىف ھالىتىنى ساقلاپ قېلىش رىسالەتنى يوق دەپ قارىغانلىق ئىدى. بۇنىڭ تىپىك ئۆرنىكى ئۇمەييە بىن ئەبىس سالىت ئىدى. بىزگە يېتىپ كەلگەن شېئىرلىرىدىن ئۇنىڭ شېرىكنى رەت قىلغانلىقى، بىر ئاللاھقا، ئاخىرەتكە، جەننەت ۋە جەھەننەمگە، پەيغەمبەرلەرگە ۋە كىتابلارغا ئىشىنىدىغانلىقى مەلۇم. ھەزرىتى رەسۇلۇللاھتىن ئۇنىڭ شېئىرى ئىمان ئېيتتى، لېكىن قەلبى ئىنكار قىلدى شەكلىدە بىر خەۋەرمۇ نەقىل قىلىنغان. رەسۇلۇللا ئۇنىڭ شېئىرىنى ئاڭلاشنى ياقتۇراتتى. ئۇنىڭ جەننەتنى تەسۋىرلىگەن شېئىرلىرىدا قۇرئان ئايەتلىرىدىن پايدىلانغانلىقى بىزلەرگە مەلۇم. ئۇنىڭدىن باشقا، مۇسلىمدا نەقىل قىلىنىشىچە، ئاللا رەسۇلى ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان بولۇشقا ئاز قالغان ئىدى دېگەن. بۇنى كۈچلەندۈرىدىغان تەپسىلاتلار مەنبەلەردە يەر ئالماقتا. ئەل مۇسەننەف ساھىبى ئۇمەييەنىڭ ھەزرىتى رەسۇلۇللانىڭ پەيغەمبەرلىكىنىڭ ھەق ئىكەنلىكىنى ئېيتقانلىقىنى، بەدر كۈنىگە توغرا كەلگەن مەزگىلدە مۇسۇلمان بولۇش ئۈچۈن شامدىن يولغا چىققانلىقى، لېكىن تاغىسىنىڭ ئوغلىنىڭ بەدردە ئۆلتۈرگەنلىكى خەۋىرىنى تېپىپ، بۇ قارارىدىن ۋاز كەچكەنلىكى نەقىل قىلىنىدۇ. بۇ ئارتۇقچە ئىگە بولغان ئۇمەييە بەدردە ئۆلگەن قۇرەيشلىكلەر ئۈچۈن ھازا ئاچقان، رەسۇلۇللاھنىڭ ئۇنىڭ مۇشرىكلار ئۈچۈن ئېيتقان مەرسىيىسىنى ئاڭلاشنى رەت قىلغانلىقىنى بىلىمىز. شۇنىڭ بىلەن ساھابىنىڭ تىلىدا ئۇمەييەنىڭ ئىسمى ئاللاھ دۈشمىنى شەكلىدە يەر ئالدى. ئىبرەت، بۇ دەرستىن ئىبرەت نېمە دېسەڭلار، ۋەھىيدىن بۇرۇنقى پاسسىپ دەرىجىدە بولغانلار ئاكتىپ ياخشىلاردىن بولۇشقا چاقىرغان دەۋەتنى رەت قىلغان ۋاقىتتا دەرىجىسى تېخىمۇ تۆۋەنلەپ، ناچارلار قاتارىدىن سانالدى، دەيدۇ. ئەمدى ئىككىنچى مۇشرىكلار نۇقتىسىدىن پەرق. زادى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاكتىپ، يەنى پاسسىپ ياخشىلىقى بىلەن ئاكتىپ ياخشىلىقىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرقلەرنى قانداق تەھلىل قىلىۋاتىمىز؟ تۆۋەندە مۇشرىكلار نۇقتىسىدىكى پەرقنى تىڭشاپ باقايلى، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر قولۇڭلاردا بۇ كىتابنىڭ PDF نۇسخىسى بولمىسا، تور كىتاب دېگەن فېيسبۇكتىن ئىزدەپ، شۇ يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. مەككىلىك مۇشرىكلەر ئۇ تېخى ئاللا رەسۇلى بولمىغان ۋاقىتتا ئەل ئەمىن، ئەڭ ئىشەنچلىك كىشى دەپ ئاتايتتى. بۇنى شۇنداقلا دەپ قويمىغان ئىدى. ئۇنىڭ ھەقىقەتەن ئىشەنچلىك كىشى ئىكەنلىكىگە چىن كۆڭلىدىن ئىشىنەتتى. چۈنكى ئۇنى ئۆلتۈرمەكچى بولۇپ، ئۆيىنى قورشىۋالغان ۋاقىتتىمۇ قىممەتلىك نەرسىلىرىنى ئۇنىڭغا ئامانەت قىلىشقان ئىدى. قەدىرلىك قېرىنداشلار، مەككە مۇشرىكلىرى ئۆزى ئۆلتۈرمەكچى بولغان ئادەم كۆزنى يوقاتماقچى بولغان ئادەمگە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى نەرسىلىرىنى، يەنى مەسىلەن، پاسسىپ ياخشى ۋاقتىدىغۇ شۇنداقكەن، ئاكتىپ ياخشى بولاپ، ۋەھىينى يەتكۈزىدىغان ئەلچى، رەسۇل بولغاندىن كېيىنمۇ، يەنە شۇنداق تۇرۇپمۇ، ئۆزى ئۆلتۈرۈۋېتىدىغان ئادەم تۇرۇپمۇ، يەنىچۇ ئۇلارغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى ئامانىتىنى قويغان گەپ. بۇ ئىشەنچلىك سۈپىتى بولغاچقا. يا بۇنداق ئىش نەدە بار ئەمدىچۇ؟ چۈنكى ئۇنى ئۆلتۈرمەكچى بولۇپ، ئۆيىنى قورشىۋالغان ۋاقىتتىمۇ قىممەتلىك نەرسە ئۇنىڭغا ئامانەت قىلىشقان ئىدى. يەنى ئۇ مەككىلىكلەرنىڭ ئامانەتدارى ئىدى. ھازىر ئەمدى بىر مۇسۇلمان بىر مۇسۇلمانغا بىر نەرسە ئامانەت قىلالمايدۇ. شۇنداقمۇ يا؟ يا قىلىدىغانلار بار، ئۇنى كۆزدىن نېمە قىلمايمىز. ئەمما شۇ بىر-بىرىدىن خەۋپ ئىچىدە ياشايدىغان ھالەتكە كەپ قېلىدىغان ئۈچۈن. ھىجرەت جەريانىدا ھەزرىتى ئەلىنى ئارقىدا قويۇشىنىڭ سەۋەبلىرىدىن بىرسىمۇ دەل ئاشۇ ئامانەتلىرىنى ئىگىسىگە تاپشۇرۇپ بېرىش ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تارىخىنى ئوقۇغانلار بىلىسىلەر. بۇنىڭغا تەپسىلىي كىرمىسەكمۇ بولىدۇ. لېكىن ئۇ مۇھەممەد رەسۇلۇللا بولغاندىن كېيىن ئۇنى ئەل مەجنۇن دېيىشتى. رىسالەتتىن بۇرۇن ئەل ئەمىن دەپ ئاتالغان شەخس رىسالەتتىن كېيىن، يەنى قۇرئان ۋەھىيدىن كېيىن ئەل مەجنۇن بولغان ئىدى. قانداق سىزگە؟ ئۇنداقتا ئۆزگەرگەن نەرسە زادى نېمە ئۇ؟ بۇ توغرۇلۇق ئويلىنىپ باقىلى. ئۆزگىرىش پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولغانلىقلار. مۇشرىك مەككىلىكلەر پەيغەمبەرلىكتىن بۇرۇن ئۇنى بېشىنىڭ ئۈستىدە كۆتۈرگەن ئىدى. ئەلا رەسى. يەنى سىزنىڭ ئورنىڭىز بېشىمىزنىڭ ئۈستىدە غوجام دېيىشكەنلەر. ئۇنىڭغا ھۆرمەتسىزلىك قىلغانلىقى ھەققىدە ھېچقانداق بىر ئىسپات يوق. ئەكسىچە، ئۇ مەككىلىكلەرنىڭ كۆز قارىچۇقى ۋە ياخشى كۆرىدىغان بىر كىشىسى ئىدى. ئۇنىڭغا بولغان ھۆرمىتى شۇ دەرىجىدە بولۇپ، مىلادىي 605-يىلى كەلكۈندە ئۆرۈلۈپ كەتكەن كەبە قايتىدىن ياسالغاندا، قەبىلىلەر ئارىسىدا ئۇرۇش چىقىشقا تاس قالغان ۋاقىتتا بىر مەسىلە پەيدا بولغان ئىدى. يەنى ھەجەرۇل ئەسۋەدنى كىم ئۆز ئورنىغا قويىدۇ؟ يەنى ھەجگە بارغانلار، ئۆمرىگە بارغانلار كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. ئەندەر قاراخانلىق قېرىندىشىمىز بېرىپ كەلدى ئائىلىسى بىلەن. ئاللا رازى بولسۇن، ئاللا قوبۇل قىلسۇن. ئاشۇ ھەجەرۇل ئەسۋەدنى سۆيىمەن دەپ، ئۇ قەدەر بىر-بىرى بىلەن ئىتتىرىشىپ كېتىدىكەن بۇ مۇسۇلمانلار. ئادەم ھەيران قالىدۇ. بىز جېنىمىزنى ئاتىمىز، ئەمما مۇشرىكلار، ئاشۇ ۋاقتىدىكى مۇشرىكلارمۇ شۇ كەبىنى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىدا مەن، مېنى مۇشۇ كەبىنى ياسايمىز دەپ، يەنى ياساپ، يەنىچۇ ھەج قىلىپ، تاۋاپ قىلىپ، ناماز ئوقۇپ، زاكات بېرىپ، سۇ بېرىپ، ھاجىلارغا ئوخشاش قىلاتتى. ئاشۇلارمۇ شۇ مۇشرىكلاردى. ئاشۇلارمۇ شۇ دىنىم دەپ يۈرەتتى شۇ. ئەمما پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ ۋاقىتلىرىدىمۇ، يەنى ۋەھىي، ھەقىقىي نۇبۇۋۋەت، پەيغەمبەرلىك باشلىنىشتىن بۇرۇن چىققان مەسىلىلىرىگە قانداق ئىشقا تەكلىپ قىپتۇ، بىر قاراپ باقايلى. ھەر قەبىلە، يەنى ھەجەرۇل ئەسۋەدنى كىم ئۆز ئورنىدا قويىدۇ دېگەن بىر سوئال تۇغۇلىدۇ. بىر مەسىلە تۇغۇلىدۇ. ھەر قەبىلە بۇ شەرەپنىڭ ئۆزىگە ئائىت بولۇشىنى ئارزۇ قىلاتتى. بۇ سەۋەبتىن ئۆزئارا زىددىيەت پەيدا بولدى. ئەڭ ئاخىرىدا ھەرەمنىڭ ھويلىسىغا ئەڭ باشتا كىم كىرسە، ئۇ قويسۇن دېگەن پىكىرنى قوبۇل قىلىشتى. شۇنداقتىمۇ كۆڭلى راھەت ئەمەس ئىدى. ئەڭ باشتا كىرگەن كىشىنىڭ ئۇ ئىكەنلىكىنى كۆرگەندە، ھېچكىم ئېتىراز قىلمىدى ۋە مەسىلە چىرايلىق شەكىلدە ھەل بولدى. ئۇنى قانداق ھەل قىلغانلىقىنى بەيتۇللانىڭ تارىخى دەپ بىر كىتاب بار، شىنجاڭ خەلق نەشرىياتىدىن نەشر قىلىنغان. مېنىڭ مۇسۇلمان بولۇشۇمغا شۇ كىتاب سەۋەبچى بولدى دېسەم بولىدۇ. يەنە بىر كىتابچۇ، نەشرىياتتىن نەشر قىلغان كىتابلارنىڭ ئىچىدىن بىرسى. قانداق ھەل قىلىدىكەن دېگەن چاغدا، ھەممە قەبىلە ئاشۇ يوغان قارا بىر نېمىنىڭكى رەختنى ئەكېلىپ، ياكى بولمىسا قانداق رەخت، ئۇنىڭ بىر رەڭگىنى دېمەي، بىلمەيمەن. سىلەر تالاشقان ئاشۇ تاشنى، ھەجەرۇل ئەسۋەدنى، مۇشۇنىڭ ئۇنى ئىچىگە ئوتتۇرىغا قويۇڭلار. ھەممە قەبىلە ئۇنى كۆتۈرۈپ ئەكەلسۇن دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇندىن كېيىن تاشنى قويىدىغان ۋاقىتتا يەنە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تاشنى قويىدۇ ئورنىغىچۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىش ھەل بولىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسۇل بولۇشتىن بۇرۇنقى ۋاقتى. شۇ ۋاقىتتىكى مەسىلىلەرنى مۇشۇنداق بىر تەرەپ قىلغان. ئەمما ۋەھىي نازىل بولۇشقا باشلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي بىر قۇرئانى كەرىمنى دەۋىتىنى باشلىغاندىن كېيىن، ئىش بامباشقا بولدى. ھايات، يەنى ئۇلارنى، بۇ دۇنيانى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تار قىلماقچى بولدى. ئۇنى يەكلەپ، ھەتتا ئەڭ ئاخىرىدا جېنىغا قەست قىلماقچى بولدى. نېمە گۇناھسى؟ قۇرئاننى، يەنى ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ قۇرئان ۋەھىيسىنى يەتكۈزگەنلىكى ئۈچۈن. لېكىن ئۇ مۇھەممەد رەسۇلۇللا بولۇشى بىلەن بۇ ھۆرمەتنىڭ ئورنىنى نەپرەت ئالدى. ئالدى بىلەن دەۋىتى سەۋەبىدىن ئۇنى سۈكۈت قىلىشقا مەجبۇر قىلدى. كېيىن مەسخىرە قىلىشتى، ھاقارەت قىلدى. ھەتتا ئىبادەت قىلىۋاتقاندا بېشىغا تۆگىنىڭ ئۈچەي باغرىنى ئارتىپ قويىدىغان دەرىجىدە غالجىرلاشتى. ئەڭ ئاخىرىدا ھاياتىغا قەست قىلىشتى. بىر چاغلاردا بىر تال مويىغا زەررە بەرگۈچىگە بۇ دۇنيانى تار قىلىدىغانلار ئەمدى بېشىنىڭ ئۈستىدە تۇتقان كىشىنىڭ كاللىسىنى ئېلىپ كەلگۈچىگە 100 تۆگە مۇكاپات بېرىدىغانلىقىنى جاكارلىغان ئىدى. يەنى كاللىسىنى ئۇچۇرساڭ، ئۆلتۈرۈۋەتسەڭ، بوغۇزىنى كەسسەڭ، ساڭا 100 تۆگە. ھازىر ئەمدى 100 تۆگىنىڭ نەچچە پۇل بولىدىغانلىقىنى بىلمەيمەن. شۇ ۋاقىتتىكى ھازىرقى ئەڭ ئېسىل ماشىنا، ئايروپىلاننىڭ ئورنىدىكى بىر نەرسە-دە ئەمدى ئەرەبلەرگە نىسبەتەن. ئۇنداقتا ئۆزگەرگەن نېمە ئىدى، قېرىنداشلار؟ ئۆزگىرىش پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولغانلىقى ئىدى. سائەت 8دىن ئېشىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇرۇق تۇغقانلىرى نۇقتىسىدىن پەرق. ئۇرۇق تۇغقانلىرى ئارىسىدا ئۇنىڭ ئورنى ئالاھىدە بولۇپ، ئۇ قەبىلە رەئىسى ئابدۇلمۇتەللىپنىڭ ئامراق جىيەنى ئىدى. مەككىنىڭ ئوقۇمۇشلۇق رەئىسى ئابدۇلمۇتەللىپ زەبىھ، يەنى قۇربان دەپ ئاتالغان ئوغلى ئابدۇللاھنىڭ بىر تال يېتىمىغا بەكمۇ ئامراق ئىدى. مەككە شەيخى ئابدۇلمۇتەللىپنىڭ ئورنىغا يېتىم نەۋرىسىدىن باشقا ھېچكىم ئولتۇرالمايتتى. مەككىنىڭ شەيخى. شەيخ دېگەن گەپ بىر نېمە قىلغان، بىلىمى بار ئادەملەر دېگەن گەپ ئەمەس. يەنى ھۆرمەت شەكلىدىمۇ بۇ شەيخ دېگەن كەلىمە ئەرەبلەردە ئاجايىپ مۇھىم بىر كەلىمە. ئەڭ كۆپ ئىشلەتكەن، ئەڭ كۆپ يۈز سۆز ياسالغان بىر كەلىمە ئىكەن. ئاقساقال ئابدۇلمۇتەللىپنىڭ كېلىۋاتقانلىقىنى كۆرۈپ، ئۇنىڭ يېنىدا ئولتۇرغان نەۋرىسىنى ئۇ يەردىن چۈشۈرمەكچى بولغانلارنى ئابدۇلمۇتەللىپنىڭ شۇ سۆزى توختاتقانىدى. تېلېفوننى ئېلىۋالاي، قەدىرلىك قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، خوجام. Tamam. Ben şimdi dersteyim. Ben ineyim, tamam? Tamam, tamam hocam. Selamünaleyküm. توپقاپىدا قۇرئان ھالقىمىز بارتتى، دۈشەنبە كۈنى كەچلىكلىرى. ئەتىگەنلىكى زەيتۇنبۇرنىدا، كەچلىكى سائەت 8:30دا توپقاپى قۇرئان ھالقىمىز بار. شۇڭا شۇ يەرگە ئاغىلى كەلمەكچى. ئۇنىڭ تۇغۇلۇشى، مانداق گەپ. مانداق دەپتۇ. شەيخنىڭكى مەككىدىكى ئورنىدا، مەككىنىڭ ئەتراپىدا بىر يەردە ئولتۇرىدىغان ئوخشايدىكەنتۇق. ئەڭ يۈزلۈك ئادەم شۇكەن. شۇنىڭ ئورنىغا بۇ ئوغلى چىقىۋالغاندىن كېيىن، يەنى شۇنىڭ بىلەن ئۇنى چۈشۈرۈۋېتىدۇ-دە. ئاقساقال ئابدۇلمۇتەللىپنى كېلىۋاتقانلىقىنى كۆرۈپ، ئۇنىڭ بىر يېرىدە ئولتۇرغان نەۋرىسىنى، يەنى نەۋرىسى، ئۇ يەردىن چۈشۈرمەكچى بولغانلارنى ئابدۇلمۇتەللىپنىڭ شۇ سۆزى توختاتقان، «ئوغلۇمغا چېقىنماڭلار.» ئۆزىنىڭ نەۋرىسىنى ئوغلۇم دەپ، ئاقساقالنىڭ بۇ ئامراق نەۋرىسىگە ھېچكىم چېقىنالمايتتى. ئۇنىڭ تۇغۇلۇشى ھاشىم ئوغۇللىرى جەمەتىگە بەخت ئېلىپ كەلگەنىدى. ھەتتا تاغىسى ئەبۇ لەھەبمۇ ئۇنىڭ تۇغۇلغانلىق خۇش خەۋىرىنى ئاڭلاپ، خۇش خەۋەرنى ئېلىپ كەلگەن دېدەكنى تارتۇقلىغانىدى، سۆيۈنچ بەرگەنىدى. لېكىن بۇ تاغا ئۇ ئاللاھ رەسۇلى بولغاندىن كېيىن ئۇنىڭغا دۈشمەن بولدى. بۇ شۇنداق بىر دۈشمەنلىك ئىدىكى، يات دۈشمەنلىرىگە بولغان دۈشمەنلىكتىنمۇ نەچچە ھەسسە قاتتىق ئىدى. جىيەنى بىلەن ئىمان ھەققىدە بازارلىق قىلىپ، ئۇ، «مەن ئىمان ئېيتسام نېمىگە ئېرىشىمەن؟» دەپ سورىدى. جىيەنىنىڭ، «باشقىلارغا نېمە بولسا، ساڭىمۇ شۇ بار» دېگەن جاۋابىنى ئاڭلاپ، «مېنى ھەممە ئادەم بىلەن بىر قاتاردا كۆرگەن دىن، دىن بولامدۇ؟» دەپ بويۇن تاۋلىق قىلىپ دەيدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئەڭ چوڭ دۈشمىنى بولىدىغانلىقىغا دائىر قەسەملەرنى قىلىدۇ. ئۇنداقتا ئۆزگەرگەن نېمە ئىدى؟ ئۆزگىرىش پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولغانلىقى ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. يەنى، قەدىرلىك قېرىنداشلار، بۇ پەرقنى كۆردۇق. زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئاكتىپ بولغانلىقى توغرۇلۇق. ئەمدى ئاللا رەسۇلىنى ئاكتىپ ياخشى قىلغان قۇرئان ئىدى دېگەننى كېلەر سائەت كۆرەيلى. ئەگەر سىلەر بۇ كىتابنى مەن چۈشۈرۈپ ئوقۇيتتىم دېسەڭلار، قەدىرلىك قېرىنداشلار، مەن بۇ يەرگە يېزىپ قوياي. تور كىتاب. يەنە بۇ رەڭ ياخشى چىقمىدى، قەدىرلىك قېرىنداشلار. تور كىتاب دەپ فېيسبۇكتىن ئىزدىسەڭلار، ئاكتىپ ياخشىدىن، ياكى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى دېگەن دەرس چىقىدۇ. ھازىر كەمگىچە مېنى يالغۇز قويمىغان بارلىق قېرىنداشلىرىمغا، مېنىڭ ئانامغا ۋە باشقا قېرىنداشلىرىمغا ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمەن. ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ئىنشائاللا، كېلەر سائەت بۇ كىتابتىن، يەنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى دېگەن كىتابتىن ئاللا رەسۇلىنى ئاكتىپ ياخشى قىلغان قۇرئان ئىدى دېگەن مەزمۇندىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن تۇنجى نازىل بولغان ئايەتلەرنىڭ ئاكتىپ ئىنسان ئېڭىنى بەرپا قىلىشى، ئۇنىڭدىن كېيىن مۇززەممىل سۈرىسىنىڭ ئاكتىپ ياخشىنى بەرپا قىلىشى، ئۇنىڭدىن كېيىن مۇددەسسىر سۈرىسىنىڭ ئاكتىپ ياخشىنى بەرپا قىلىشىنى سۆزلەپ، ئۇنىڭدىن كېيىن يەنە باشقا ماۋزۇغا ئۆتىمىز. قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ بەرىكاتۇھ. ئاللا ئىگەم ھەممىمىزنى پاسسىپ ياخشىدىن ياكى ئەسكىدىن، ئەسكى بولساق ياخشىغا، ياخشى بولساق، پاسسىپ بولۇپ قالغان بولساق، ئاكتىپ ياخشى بولۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ بەرىكاتۇھ. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار.